سبحان الله منهنجا دوستو منهنجي سهڻي حبيب مديني واري سائين فرمايو عليڪم بذڪر ربڪم وصلوا صلاتڪم في اول وقتها فان الله يضاعف لڪم. سائين فرمائن ٿا ٻه ڪم ڪيو الله توهان کي ٻيڻو چوڻو وڌائيندو. توهان جي ثوابن کي وڌائيندو، توهان جي مال کي وڌائيندو، توهان جي عزت کي وڌائيندو، توهان جي پئسن کي به وڌائيندو. اها ڳالهه گهڻن کي وڻندي. سائين اهڙا ڪو وظيفا ڏسين جو پئسي جام ٿي وڃن. پئسن جو ڍؤ ٿئي. ها پئسا به ملندئي. پئسا به ٻيڻا ٿي ملندئي، ثواب به ٻيڻا ٿي ملندئي، پر ٻه ڪم ڪرڻا پوندئي. رب به ٻيڻو ڏيندئي ته توکي به ٻه ڪم ڪرڻا آهن. ڪهڙا؟ سائين فرمائن ٿا، پهريون ڪم اهو ڪيو، عليڪم بذڪر ربڪم، توهان پنهنجي پالڻهار جو ذڪر ڪيو، الله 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 سڀئي محبت ۾ چئو الله. پهريون ڪم اهو ڪيو جو توهان الله جي نالي جو ذڪر ڪيو ۽ ٻيو ڪم هيء ڪيو جو نماز پوري ٽيم سان پڙهو. پٺاڻن وانگر نه، سج ٽٻي پيو ڏئي ته اوڏي مهل سج لٿو پڙهن، ٽيپاري اوڏي مهل پڙهن، سج پيو لهي اوڏي مهل ٽيپاري پڙهن. يا وري آرسيل اٿندا، هاڻي سج ٿو اڀري پيو اوڏي مهل اچي فجر پڙهندا. نه، نماز ٽيم سان پڙهه. اونداهي رات ۾ اٿي پنهنجي نرم گرم بستر کي ڇڏي فجر جي نماز جي لاء جيڪو رات جي اونداهي ۾ هلي ٿو، قيامت جي ڏهاڙي ۾ رب ان جي چهري کي نور وارو ڪندو. نماز پوري ٽيم سان پڙهه، وقت سان پڙهه، اهي ٻه ڪم تون ڪر. سائين فرمائن ٿا، الله تنهنجي هر شيء کي رب ٻيڻو ڪري ڇڏيندو. مال به ٻيڻو، عيال به ٻيڻو، پئسو به ٻيڻو، عزت به ٻيڻي، هر شيء ۾ رب ٻيڻ تي ٻيڻ توکي فائدو ڏيندو. پوء ڪندؤ الله جو ذڪر؟ ڇا ٿا چئو؟ اٿو ته به چئو الله، ويهو ته به چئو الله، پر جي پاسن ڀر سمهي پئو ته به چئو الله. او مٺا! اها ٻولي نه وسار، اها لولي نه وسار، ڀلي ٻني تي هجين، ڀلي جهنگ بر ۾ هجين، پر او مٺا الله جو نالو پڪاريندو وت، جي جهنگ ۾ هين تون اڪيلو هين، جيڏي مهل ذڪر ڪندو هين ته جبلن پهاڙن جيترا ملائڪ توسان گڏجي ويندا آهن. جيڏي مهل تون ذڪر ڪندو هين ته ملائڪ به توسان گڏجي الله جو ذڪر ڪندا آهن. جهنگ ۾ بر ۾ به ذڪر خدا جو ڪر ته انهن ٻنن کي به رب آباد ڪندوئي. تنهنجي روزي کي رب وڌائي ڇڏيندو. الله جي نالي جي برڪت پوندي. تنهنجا ڏک، درد، پريشانيون رب لاهي ڇڏيندو. الله تنهنجي مال ۾ عيال ۾ ٻيڻ تي ٻيڻ نفعو ڏئي ڇڏيندو. چئو الله. الله الله الله.